من چی تئی پہ؟ ابا شتا بازار۔ ما بازار اش نہ کو، منو پیدا کا، تئی پہ کجے؟ بازار نہ، ابا شتا بازار۔ بیزارا؟ بازارا۔ ہاں؟ بازارا کار۔ بازارا؟ آو، بازارا شتا ابا۔ ہاں۔ ابا کدگی شتا بازارا نیتی، ای کاری اتکا منا سردردی داتگی۔ کئی بارد؟ بردن نہ تو منا سردردی داتا۔ سردی؟ سردردی۔ سر تری؟ تو برو ڈن نہ برو، ابا کہتی برو تو باغا بنے۔ تو برو مانگو۔ سلام علیکم واجہ رحمت۔ وعلیکم سلام۔ ڈاڈ وشے برابر ہے؟ جوڑے ڈاڈے وشے۔ خیریں۔ اللہ دپ پچ رات تو واجہ رحمت لوٹتا، خیریں؟ آؤ، من ترا لوٹتا۔ آؤ واجہ بگوش۔ منا گونڈے کارے پتو ہستیں۔ بگوش حاضراں۔ اے کار ترا بلے الم کنگی۔ انشاءاللہ کنی۔ زوت ترا کنگی بلے۔ کنی، کنی، بے فکر۔ شر بیا ترا کارا گوشی۔ بیا، بیا دا۔ بنند ہمدا، بنند، بنند۔ آؤ۔ بگوش واجہ تے کارا۔ منی کار اشی۔ آؤ۔ تو چوکا، تو برو ای لدادے لوگا۔ آؤ۔ لدادے لوگ دپے سیکل ترا چست کنگی، آؤ۔ سیکلے چست کن۔ بلے کسی چہ کسی ء سہی مبی۔ آؤ۔ شپا برو، ایشی سیکل ء چست کن۔ بس ترا کار نیست۔ ہاں۔ شپے توکا ترا ہمے حال رسی انشاءاللہ۔ ہاؤ، اچھا، بلے ایشی کہ جنگ و چوپ او بگر و بدار ہچ ہچ مکن، بے برمشا کس سہی مبی، ایشی سیکل ء چست کن، زور برو۔ تو بس رندا من زانی ہما بزان۔ اے کار بس من دست اتکا، بس کتاں۔ بس شریں کارا بکن۔ او ایشی پی بی باند شپ بی، برو سیکل زور، پشتا مان دے برو، ترا کار نی گڑا۔ آ گو من زانی۔ شرے؟ آؤ، برو، برو من پہ۔ احسان، بیا، بیا۔ ہاں واجہ۔ بیا، بیا۔ اچھا۔ واجہ دگہ کار چیز نی؟ نہ، کار ہمیشی۔ ہر وقت ترا کار چیز بھی است، حاضر ہم آؤ۔ بس اللہ تعالی سلامت بکن، برو۔ بس کار کار، کارا بکش۔ بچا زانا بازار ء مال تو ئے، تو کس ء چکرگا نیلے۔ مزن ابا کے کشتہ بے سرک کتا؟ تو دپ پچ مان تارینتا جیگ مجیگ نہ بوتگے؟ ایشی ء دوا ہمیشی کہ اے انچیں کار کن۔ ایشی ء چیا دوا ہمیشی؟ دپ پچ و بزے نپری بوتا۔ ہاں، اے وہ نپری بوتا۔ نوں ما رحمت ء راہ ء رویں گوں۔ تو جان محمد و دپ پچ دنیا ء ہبر وال داتگاں، نوں رحمت ء باریگی۔ ابا شما ہنچوش کئی نا، یک کماشے ہبرے برگا چہ پیسر اے ہزار رندا بسوچاں۔ من تا زندگاں تئی دلے نباں، منا کہ وہدی تو بار دیے وتی مستر وت بو، وتی دلے گا بکن۔ من وتی گوہارا سموا رحمتا نہ دئیں۔ رحمت منی زاماتیں، ما زاماتی کئیں، زورنی، نہ زورنی، آ وتی پیسلہ ما وت کئیں، ما تی پتاں۔ سمو اگاں تئی چکیں، منی گوہاریں، منا ہم حقے ہستیں۔ تو منی لوگا نندے، ترا گڑا منی گپ زورگیاں، اگاں نہ آ تئی راہیں، ہر جاگہ شت کنے برو۔ رحمت زر و مالاں تئی چم بستگاں ترا کوری کتا۔ رحمتا منی چم بستگاں یا کہ منا کوری کتا، آ منی مسئلہ ایں، تئی مسئلہ نہ ایں نا۔ گڑا شریں، ترا و تئی لوگ و رحمت مبارک باتاں، من رویں۔ ٹگل منی دیما آ تئی راہیں، درا چہ منی لوگا۔ رویں تئی لوگا چی؟ تو منی مستریا کنے من تئی پتا۔ مبارک باتاں ترا رحمت و تئی لوگ، من شتاں۔ زرتا رحمتا مزوری، رحمتا چی حرابی ما آڈال۔ تو منی مستریا کنے من تئی لائقا من تئی پتا۔ منا چی تو سوائی تر بے، ما تا زندگاں، ما میری وت زانے۔ سجہیں مسئلہانی جڈ رحمتیں۔ و من زانی نوں ما چے بکئی، آ منی دلایاں، ما رحمت گوں ما چے سلوک بکئی۔ واجہ سلام علیکم۔ وعلیکم السلام۔ شکر اللہ۔ واجہ رحمت، من احسان را داتا کہ واجہ بگو تی کار بوتگ۔ کار کتا؟ جی ہو۔ ہاں، شر۔ دگہ انگو آنگو چو برمش چی نہ کو؟ جنگ چوپ نہ کتا؟ نہ، نہ، دگہ ہچ نہ بوتا۔ بے برمش، ہاں؟ ہاں، واجہ۔ ہاں، شر کتا، شر کتا۔ نوں ایشی ءَ ہمودا وتی اردہ ایر کنے، شریں جاہے کہ مردم انگو آنگو سرپد مباں۔ جی واجہ۔ ہاں، شر۔ رندی رندا ایں گڑا۔ بیا، بیا ادا۔ ایشاں بزور۔ ایش میں چاہاں۔ آؤ۔ آؤ، برو من پہ، برو، برو۔ نا، پر تو حال کن، سائیکل تی لوگا ایوتا، ڈنا ایوتا۔ سائیکل ڈنا ایوتا لوگے دیما۔ تانکہ دوشی 10 بجا من در اتکاں، من چر سائیکل ڈنا ایریں۔ تو زانے زمستانی ما لوگا وپتگیں، صبح پاد کائیں، سائیکل ادا نئیں۔ تو گڑا پد گر نیارتا، جست پرس نہ کتا؟ اناں کہ صبح ملائی چکاں پس یلہ داتگاں، سجیں پدی گار کتگاں۔ لال تو گپی زانے، ہاں۔ منا و ترا دا مردم کس نیستیں۔ ہاں۔ اے ناکو رحمت ءِ دست دور سکیں۔ ہاں۔ اے ناکو رحمت ءَ تو بگر تی سائیکل لوگ تو کہ موجود بھی ہو۔ اے گپا تو صحیح گوشے۔ ما یک و دو روچ ءَ چاریں، اگاں سائیکل در اتک و در اتک، در نیاتک، گڑا رحمت رندگی، رحمت ہمدا مئے بازار ءَ گی، رحمت ءَ ما گریں۔ ہاں، شر تو لا ایشیا بل، تو گڑا میداد و لوگا چہ کشتگ و چیا؟ ایشی ءِ نام ءَ مگر، آخری داد، ایشی ءِ نام ءَ مگر، ایشی آس ترندیں، اے و نبی۔ اے چو نبی، ارے کہ گنوکاں وت داری، تو کہ پتے مک ناکواں ما گلینو کو روتے گڑا دے۔ بلے گپ ءِ وڑا بہ بی، پتا چی کہ وتارا مستر کن گڑا اے مردمے۔ آئی ءِ گپ اشی کہ آئی ءَ گوشتا کہ ناکو رحمت ءَ مزور، تو بزوری شریں۔ ما باندا کاری چکا تو لوگا، وا تو وت زانے۔ چکا بل لوگا کیتی، تو بزور ناکو رحمت ءَ۔ ہاں؟ آخری دا تو اشی ءَ وش شتر زانے، اے آڈالی، ڈومپی، اے بازار مردم چہ درسیا کتگاں، اشی جام محمد و دپچ بازا مڑتگاں گوں، اے کس نیلی۔ چو ما زانی، لالا چو ما زانی، بلے مئے چک مان یارے بدی کجا روتیں؟ کئی لوگ دپا کپی؟ ناکوئے منا، پتی توئے، دے کوا روتیں؟ ہاں؟ دے تروی نیست نی، دگہ ناکوئے نیست نی، کوا روتیں؟ شر۔ در پدر بی، یہ وڑے چک سل بی، دوز بنی۔ شر آخری دا، تو منی برات ہے۔ تو کارے منی چم سرد باں۔ ہاں۔ ہما وڑ تو گوشے بکن۔ بلے اے شر بی بی نہ شر سمجھائیں۔ شر بی سمجھائیں نی باندا کار نی لوگا۔ صحیح؟ شر مستر وتے۔ بس شر مکو باندا کار نی لوگا۔ بلے وتی وڑا ہیں۔ بس بلے ترا چہ پنچ تا کار نیستی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ رحمت وشے، ڈاڈے؟ جوڑے؟ سلام علیکم۔ جانور وشے، ڈاڈے، طبیعت وشے؟ طبیعت وشے۔ شکر اللہ، بیا بنندے۔ شر شر وشے۔ شکر اللہ، جانور وشے۔ چوک مردم بازار درو وش خیر۔ اللہ وش سلامت بکن۔ واجہ لداد، آ روچی من جذباتی اتاں، ترا ہبر حال کو، پائل لیکاں، دلا میارے کولیگاں۔ واجہ جان محمد، ترا ہچ قصور نیستیں، غلطی درست منی چکے گیں کہ ترا ہبر حالے داتا۔ منی چکے آس ترندیں، بازار اوں شے شکایت پیداکیں، مردم حال دیگایاں، شی مارا مڑگائیں گوں بے عزت کنگائیں۔ ترا و باز شاباشیں کہ تو منی عزت کتا و انگت منی عزت کنے۔ او اے ہچ ہبرے نئیں، ما گوش سمجھائیں۔ بریں ترا بریں گوں کمکے دیم پہ دیم بے، شمے دل رنجی کمکے دور کے۔ شاباش۔ اے ایشاں دلا میارے، اے وڑی گپ بی، ہبر باں۔ او، تو باریں حالاں بدے، من بازار حال ایش کو۔ گوشی تئی سائیکل لوگ دپا چست کتا برتا۔ اے راستے، ہاں۔ واجہ رحمت۔ ہاؤ۔ ما دوشی لوگا وپتگیں، ہاؤ۔ سائیکل و ڈنا ایر بوتا، زانگ نبی دوشی بارشاں چٹیں با برتا۔ ہاؤ، ہاں، بے ودی برتا گڑا۔ بے ودی زانا برتا، ہاؤ۔ ہاؤ، گڑا چو پاد راد و بغیر بدار چوشیں چیز ہچ نیستا تو چاریں گو برمش ممش ای وڑے تو ہچ نیش کو گڑا؟ ہن واجہ رحمت۔ ہاؤ۔ مارا مردمے نیستیں۔ ہاؤ۔ او ما دگہ ہچ شنی حال احوال ہچ نی۔ ہاں۔ ما چو اشکو گوشتی سائیکل ہمیں کلنڈ کے زورتا شتا یکے باری کایا کہ چونی نہیں بو۔ ہاں۔ او۔ تنی گتا حال احوال نی۔ او۔ واجہ رحمت تو گڑا ہمیں اے سی ڈی سی آں یکے فونی بکن، حال احوالی بکنی۔ اے سی و ڈی سی آں، او۔ تئی و واجکاراں، تئی و مردماں۔ اے گپا صحیح گوشے، مارا و مردمے نیستیں، ما کسا پجا نیاریں، ہرچی کن نہ کن گڑا واجہ رحمت بہ کنت۔ واجہ انو پونی کنتی۔ نو تئی کار بزاں بو ہو۔ اللہ شمارا عزت بدا۔ وعلیکم السلام، ڈڈ وشے؟ اللہ ترا وش بکن۔ ما اوکے ٹیلیفون کتا، ای لدادے لوگ دپے سائیکل چست کتا برتا، ای چونی کاری؟ اے نہ لدادا ای غریبی مردم، ای لدادا دشمن کجے نکبت؟ او۔ اے نہ، ما دگہ چیزا نزانی، من ترا دیما گوشگاں، بچا لدادے سائیکلا سے روچا ترا ملتیں۔ سے روچا تک لدادے سائیکل، لدادے لوگ دپا ایر بی بی من بگندنی۔ او۔ انہ، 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 تو چے کنے کائے؟ تو چے کنے؟ تو میا، انہ، ما ترا نہ لوٹی، جب تک لداد سائیکل لوگ دپا نبی، منا ڈیک مدے، ما ترا حال دیگا۔ ہاں، سائیکل تو آؤ، لوگ دپا ایکو گڑا من تو پدا دے پدیم گڑا گپ جنے۔ آؤ، آؤ، شر، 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 شر۔ سائیکل کیت انشاءاللہ۔ اللہ شمارا عزت۔ سائیکل کاری۔ آؤ۔ مارا واجہ مردمے نیستی، مئے ہرچی بی نبی واجہ رحمت تو ئے۔ ما استا، ما استا۔ آؤ، ما استا، پریشان مبو۔ آؤ، ہرچ کاری چیزی بی، ہچ برانچ مکا، بس نفر را دے من نیمگا انشاءاللہ تی کار بی۔ آؤ۔ ہرچ کارے بی مئے مردم تو ئے، واجہ رحمت، تو ئے، جان محمد ایں۔ نہ، رحمت سر سلامتی، وڑی گونڈکے کارا نو تو ہٹیم بر رحمت کارا توار پیکاں۔ شمارا عزت بدنت۔ آؤ، ان خیر بی، خیر بی، تو منی برات ئے، آؤ، تو برات ئے، تو برآمدی نہ ئے، آؤ۔ ما تی کارے ڈکے نہ، اور ما دگہ چہ کارا کائیں۔ شر کنے، شر کنے واجہ رحمت۔ گڑا من تو سلام بی کہ شما منی گپا گوش دارے، مرچی سبارگا من مرچی مدار۔ منی نانا ورے مرچی ترا پہلے، مرچی ترا پہلے۔ نہ، مرچی تو منی، چوشیں ڈکے منی ورگا، مرچی من نانا نہ ورے۔ منی مردم مرچی مہمان پیدا۔ من نو لوگا، من گو دا دمان کے چکری جن کائیں چاٹیں با کائیں، نو من گوشی آتکگاں سر بوتگاں۔ نہ ورے گڑا پکا رو۔ اللہ ترا بدا، اللہ ترا شر، شر واجہ رحمت، ما ترا تکلیف کو۔ نہ، نہ، ما کوئی بلائیں مردماں فون کنگا، منی سائیکل پیدا کی۔ اللہ ترا عزت۔ شر، شر واجہ جان محمد۔ بے بخش منی چکے نیمگا تو۔ نہ، نہ، تو بے بخش۔ نہ، نہ۔ شر واجہ۔ برو اللہ مدد باش۔ وقت شریں کار نیکی کت کہ واجہ رحمت۔ جان گپ ہمیش انت۔ او منا زانے چی گوشی؟ گوشی درا منی لوگا چی برو، ترا ہچ مستری حق نی۔ چہ جان چو کہ تئی گپاں، ترا ادا ہچ میار نیست او۔ اس رحمتا بارے زرے و مالے داتا، پت رد داتا۔ گندگا تئی پت چوشینے ہم نئے۔ شاید مرچی دور ہمیشیں بلکیں بوت کن۔ من نزانی، منا باور نکن۔ من پہ بلکیں رد کپتا۔ تو منی گپاں بزور دوست، تو یک برے پدا برو لوگا۔ زار مکن۔ تو انچو شو دوست، ما تو شو برو من روی۔ برو آؤ۔ چہ پت و مات توکا ایوڑیں گپ بی، آ پتیں تو چک ء ترا کن چانپیلے جان، ابرے گوشی برداشت کن۔ صحیح نا؟ پتے گوما سرپس پت، سرپسری چیزی نئے جان۔ شر، شر، تو شو کہ من روی۔ برو، اگہ منی گپاں گرے، منی براتیا کنے، برو، ڈائریکٹ برو نی لوگا۔ انچو، بیا دا، بیا، بیا۔ تو کجا روگا ئے؟ دکان۔ دکان روگا ئے؟ شما لداد نماسگے؟ آؤ، ما لداد نماسگے۔ ہاں، دکان روگا ئے؟ آؤ۔ آؤ۔ بس۔ شما لداد نماسگے؟ بیا۔ بیا شر۔ اے تگی۔ برو چیز بزورے۔ او لدادا بڈی و بارے سلام بدے، او۔ بگو ترا ناکو رحمتا بڈی سلام کتا، او۔ او شر برو، برو، برو۔